باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو گھنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے میں امید کرنا ہے کہ ماڑے تکنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں موجود ہاں چھترو عیدگاہ کول۔ تساں کی معلوم ہوسی کہ اتھے قریب ہی ماڑی دکان بھی ہے، ٹھیک ہے۔ ماڑی دکانا پر، جس لے میں اتھے دکان بائی، ٹھیک ہے، ماڑے تو پہلے اے تکی سکنے ہو ماڑے پچھے ایک کولر لگا ہوا ہے، تے اس نی اپر ہونی سی ٹینکی۔ جسلے پہلے او مڑیا، راجہ صغیر ہور ہونے سے، انہاں دکان بائی سی نا، اس او ٹینکی لگی سی۔ تے جدوں انہاں دکان ختم کیتی سی تے ٹینکی خالی سی، او جھکھڑ پیا، جس نی وجہ تو او ٹینکی اس نی بھجی گئی سی۔ تے باقی اے آ کہ کولر ساڑے کول موجود اتھے لگا ہوا۔ تے میں بذات خود اگر میں آپوں آکھاں تے میں اتنی استطاعت نہ رکھنا کہ میں ٹینکی لوائی سکاں یا میں فلٹر لوائی سکاں، ٹھیک ہے۔ تے باقی اے آ کہ میں اپنے تکنے آلیاں ساریاں بھیناں بھراں اگے گزارش کرساں کہ اگر کوئی بندہ اس کار خیر اچ کوئی حصہ گھننا چاہنا تے میں اپنا نمبر اپر دئی اوڑساں۔ اول تے میں اے آکھساں کہ تساں آپوں اساں اے کم کرائی دیو، اساں کی دو چیزاں درکار ہیاں۔ ایک اے آ کہ اساں کی فلٹر چاہی نے اتھے واسطے، تے دوسرا اے آ کہ اساں کی ٹینکی چاہی نی۔ اے بہت ضروری ہے۔ باقی پانی آلا اساں بندوبست کری گھنساں۔ اگر کوئی بھین بھرا مدد کرنا چاہنا، اے لانا چاہنا، ٹھیک ہے، صدقہ جاریہ آ، ٹھیک ہے، اے ماڑی ذات واسطے نہیں ہے، تساں اپنی ذات واسطے کرسو، ٹھیک ہے، کیونکہ اتھے اساں، ماڑی دکان ہے، ہزاراں بندے دیہاڑی اچھنے اتھے پانی پینے واسطے، جسلے کولر جانے تے پانی ہونا کونی۔ تے باقی اے آ کہ اگر کوئی بھین بھرا اس کار خیر اچ حصہ گھننا چاہنا، تے میں تساں پہلے بھی دسیا کہ تساں خود اساں کی فلٹر لوائی دیو، تے ٹینکی آنی دیو۔ اگر کوئی خود نہیں کری سکنا تے میں اپنا نمبر بھی اپر دیساں، لیکن اے آ کہ تساں اگر آپوں بھی کم کرسو تاں تساں پہلے ساڑے نال رابطہ لازمی کری گھنسو، جس صورت حال نال ہویا تساں آگاہ کرساں، ٹھیک ہے۔ تے اس تو بعد اگر اتھا کوئی ٹینکی لوائی ہونا، فلٹر لوائی ہونا، تے اے بہت بڑا۔ اے دا جناب، اے کولر ہے ساڑے کول لگا ہوا تے ماشاءاللہ، اج تو کوئی سال 2 سال پہلے چلنا سی واقعہ، اس نے وجہ ٹینکی سی نا، تے اس لے فلٹر وغیرہ لگے سے۔ فلٹر نا تے میں، ماڑے ذہن وچ نہیں کہ فلٹر لگے سے یا نہیں لگے سے، لیکن اے آ کہ پہلے ٹینکی وغیرہ لگی سی تے ماشاءاللہ بڑا اچھا نظام چلنا سی۔ تے ساڑے کول میں تساں پہلے بھی دسیا کہ کافی بندے دیہاڑی چ اچھنے او پانی پینے واسطے۔ تے اساں کی بذات خود بھی شرمندگی ہونی، کولر لگا ہوا، جب آنے تاں کچھ کولر لگا، تساں کول ٹینکی کونی۔ تے میں پھر ایک باری گزارش کرساں اپنے بھیناں بھراں کہ اگر کوئی بندہ اس کار خیر اچ حصہ گھننا چاہنا تے او بڑھی چڑھی تے حصہ گھنسو۔ تے میں اپنا نمبر بھی دئی اوڑساں، تساں ماڑے نال رابطہ لازمی کری گھننا۔ ہوئی سکنا بعض اوقات ہونا کہ ایک تساں بھی رابطہ کرو، کوئی ہور بندہ بھی ہوئے، تے پھر اس وجہ تو ہونا کہ میں تساں آگاہ کری اوڑساں۔ تساں لازمی رابطہ ماڑے نال لازمی کری گھننا۔ باقی میں تساں اگے ریکویسٹ لازمی کرساں کہ تساں خود جڑا ہے نا، اساں کی ٹینکی آنی دیو، جڑا بندہ کوئی آننا چاہنا تے فلٹر آنی دیو، اساں کی لوائی دیو، اپنے ہتھاں نال اے کم کرو۔ اللہ تعالیٰ اساں کی ایہا جے نیک کماں چ بڑھی چڑھی تے حصہ گھننے نی توفیق عطا فرمان۔ آمین ثم آمین۔ تے اساں ملساں ایک نئی ویڈیو نال۔ ہن اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔